خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستان خەلقىنى پۈتۈنلەي خىتايلاشتۇرۇش، ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى تېخىمۇ كۈچەپ ئىجرا قىلىش ئۈچۈن، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قۇرامىغا يەتمىگەنلەرنى قوغداش نىزامىنى كۆپلەپ تەشۋىق قىلماقتا. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى تەشۋىقات ئورگىنى تەڭرىتاغ تورى 5-نويابىر ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قۇرامىغا يەتمىگەنلەرنى قوغداش نىزامىنى قايتىدىن ئېلان قىلغان بولۇپ، مەزكۇر نىزام 2022-يىلى 5-ئاينىڭ 27-كۈنى ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق 13-نۆۋەتلىك خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ 33-يىغىنىدا ئۆزگەرتىلىپ ماقۇللاندى. خىتاي مەزكۇر نىزامنى شەرقىي تۈركىستاندا يىللاردىن بۇيان داۋاملاشتۇرۇۋاتقان ھەر خىل خىتايلاشتۇرۇش، ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى تېخىمۇ ئىچكىرىلەپ ئىشقا ئاشۇرۇش، بولۇپمۇ ئۇيغۇر ئۆسمۈرلىرىنىڭ مېڭىسىنى يۇيۇش ئۈچۈن يولغا قويغان. پاكىستان ھۆكۈمىتى تاراتقۇلاردا بايانات ئېلان قىلىپ، دۆلەتتىكى قانۇنسىز كۆچمەنلەرنى كەڭ كۆلەمدە بىر تەرەپ قىلىدىغانلىقىنى ۋە مۇشۇ ئايدىن باشلاپ قانۇنسىز كۆچمەنلەرنى چېگرادىن قوغلاپ چىقىرىشنى باشلايدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. نۆۋەتتە پاكىستاننىڭ راۋالپىندى شەھىرىدە ياشاۋاتقان 20 ئائىلىلىك 100دەك ئۇيغۇر بار بولۇپ، بۇ قارار ئۇلارنىمۇ ئەندىشىگە سالغان. ئىگىلىنىشىچە، پاكىستاندىكى ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىسى 1960-يىللاردا خىتاينىڭ باستۇرۇشلىرى سەۋەبلىك قەشقەر ۋە يەكەن قاتارلىق جايلاردىن ئافغانىستانغا كېلىپ پاناھلانغان ئۇيغۇرلارنىڭ ئەۋلادلىرى ئىكەن. 1980-يىللاردا سابىق سوۋېت ئىتتىپاقى ئارمىيەسى كەڭ كۆلەمدە ئافغانىستانغا تاجاۋۇزچىلىق ئۇرۇشى قوزغىغاندا، بۇ ئۇيغۇرلارنىڭ بىر قىسمى ئافغانىستاندىن قاچقان مىليونلىغان مۇساپىرلار بىلەن بىرلىكتە پاكىستانغا كۆچمەن بولۇپ كېلىپ قالغان ئىكەن. خىتاي دائىرىلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالاھىدە دوكلاتچىلىرىنىڭ تىبەت ئاپتونوم رايونىدىكى ياتاقلىق مەكتەپلەرنىڭ يەرلىك مىللەت بالىلىرىنى رەسمىي مائارىپ ئارقىلىق ئاسسىمىلياتسىيە قىلىشنى مەقسەت قىلغانلىقى توغرىسىدىكى ئەيىبلەشلىرىگە جاۋاب قايتۇردى. BDT مۇتەخەسسىسلىرىنىڭ كۆرسىتىشىچە، خىتاينىڭ تىبەت ئاپتونوم رايونىدىكى يەرلىك مىللەتتىن تەخمىنەن 1 مىليون بالا ئائىلىسىدىن ئايرىلىپ، دۆلەت قارمىقىدىكى ياتاقلىق مەكتەپلەردە مەدەنىيەت ئاسسىمىلياتسىيەسىگە ئۇچرىغان. خىتاي رېجىمىنىڭ خۇسۇسىي كارخانىلىرى ئارقىلىق يادرو قوراللىرىنى ياساشتا ئىشلىتىلىدىغان ئىلغار ئۈسكۈنىلەرنى ئىمپورت قىلغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. تەيۋەن رادىيوسىنىڭ 7-نويابىر خەۋەر قىلىشىچە، ئامېرىكا بىلەن تېخنىكا ئۇرۇشىنىڭ كەسكىنلىشىشىگە ئەگىشىپ، خىتاي ئىلغار ئۆزەكلەرنى ئىمپورت قىلىشنىڭ يوللىرىنى ئىزدەپلا قالماي، مېخانىكىنىڭ مەنبەسى دەپ ئاتالغان ئۈسكۈنىلەر خىتاينىڭ سېتىۋېلىش نىشانىغا ئايلانغان. نىككېي ئاسىيا تورىنىڭ تەكشۈرۈپ بايقىشىچە، خىتاينىڭ ھەربىي سانائەت ئورگانلىرى ئامېرىكىنىڭ ئېكسپورت قارا تىزىملىكىگە كىرگۈزۈلگەن بولسىمۇ، بىراق خىتاي يەنىلا ئىككىنچى ۋە ئۈچىنچى قول خۇسۇسىي كارخانىلار ئارقىلىق ياپونىيە، گېرمانىيە ۋە تەيۋەنگە ئوخشاش دۆلەتلەر ئېكسپورت قىلغان ئىلغار ۋە يۇقىرى ئىقتىدارلىق ئۈسكۈنىلەرنى ئىمپورت قىلغان. خىتاينىڭ خەلقئارا ۋەزىيەتتىكى قالايمىقانچىلىق پۇرسىتىدىن پايدىلىنىپ، تەيۋەنگە ھۇجۇم قىلىشنى توسۇشنىڭ بىر نەچچە تۈرلۈك يولى ئوتتۇرىغا قويۇلدى. 8-نويابىر تاشقى ئىشلار تورىدا خىتاينىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشنى توسۇشنىڭ توغرا يولى سەرلەۋھىلىك ماقالە ئېلان قىلىنغان بولۇپ، ماقالىدە ئامېرىكىنىڭ خىتايغا قارىتا چوقۇم ئەتراپلىق تەھدىت سېلىش ئىستراتېگىيىسىنى قوللىنىپ، خىتاينىڭ تەيۋەنگە تاجاۋۇز قىلىش ياكى قامال قىلىشىنىڭ ئالدىنى ئېلىشنىڭ زۆرۈر ئىكەنلىكى، گەرچە ھەربىي ئىقتىدار مۇھىم بولسىمۇ، ئەمما چەكلەشتە سىياسىي ۋە پسىخولوگىيەلىك قايىل قىلىش تەدبىرى بولۇشى كېرەكلىكى تەكىتلەنگەن. ماقالىدە ئامېرىكا خىتاينى تەيۋەنگە ھۇجۇم قىلىشتىن چەكلىمەكچى بولىدىكەن، چوقۇم تەيۋەننى ئېنىق ۋە قەتئىي قوللايدىغانلىقى ھەققىدە سىگنال بېرىشنى ئالدىنقى ئورۇنغا قويۇش كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا مالىيە مىنىستىرى جانېت يېللېن خىتاينىڭ ئىقتىسادىي مۇناسىۋەتكە مەسئۇل مۇئاۋىن باش مىنىستىرى خې لىفېڭ بىلەن ئالاقىنى كۈچەيتىشكە قوشۇلغانلىقىنى بايان قىلىپ، ئۆزلىرىنىڭ قەرز مەسىلىسىدىن تارتىپ، كىلىمات ئۆزگىرىشىگە مۇناسىۋەتلىك ئىقتىسادىي مەسىلىلەرگىچە دۇنياۋى خىرىسلار ئۈستىدە ئورتاق تىرىشىشنى خالايدىغانلىقىنى ئېيتتى.